مان ته چوانء ٿي هل ته هلي مجيري سان ڳالهايون ته سڀئي لڏو کڻي هلون. جي اجازت نه ٿو ڏي ۽ پاڻ نه ٿو هلي ته اسان نڪري هلون. تون غلط آهين امان، اسان ويڙهي کي ڇڏي ڪونه وينداسين. بابا تون اڃا ٻار آهين، وڏن جا فيصلا وڏن کي ڪرڻ ڏي. بابا، مان توهان جي فيصلي کي روڪيان ڪانه ٿي، پر هتي اهو ئي ٿيندو جيڪو مجيري چاهيندو. مجيري ڪو مٿئون لهي آيو آهي ڇا، جو هن جو هر حڪم اسان پنهنجي اکين تي رکون. هن جي غلط فيصلن جي ڪري ته اسين سڀ لوڙيون ٿا پيا. غلط ته فيصلو اهو ڪيو ڇوري ري رانجهي کي ڏنئي مال ته بابا وڃي پڙيء تي وڪڻي آ. ڇوري هڻي تباهي ڪري ڇڏي. ڦرائي ٺڪ اچي پري اچي چٻرن وانگر اچي وات ڪڍي اچي بيهي رهيو. ٻيو باقي ڇا؟ هه وهڙي گٿي واهه تي ماڻهن جي نڪي شڪار تي. بابا هن ۾ مجيري جو به مال هيو. پر مجيري به ته زهر جو ڍڪ پي ڪري ماٺ ڪري ويهي رهيو نه. هاڻي اهو زهر جو وٽو اسان سڀني کي پيئڻو ٿو پوي. جي ان وقت صحيح فيصلو ڪري ها ته اهي ڏينهن ڏسڻا ئي نه پون. اهو ڏٺو ئي نه مجيري جي غلط فيصلي جي ڪري بکون پيا ٿا کائون. مجيريء کي پنهنجي پيٽ ۾ سور، لالچ اٿس لالچ ته وس ٿئي سور لهن، انهيء ڪري ته ويٺو آ. وس ۾ ڪنهن کي به نقصان ناهي ٿيندو بابا. سڀ جا سڀ خوش ئي ٿي ويندا آهيون. اهو آسرو صرف ڪاڪا مجيري کي نه بلڪه اسان سڀنين کي آهي. بس هاڻي بس. تون ويٺي ٿي وري هوتوء جي لاء سياڻي ٿي. اسان کي اڳي ئي ڪري جهڙا بک نه پاهه. وري اسان کي ويٺي ٿي هوش مان ڪڍين. ٺاهي ڏيانء نه ملڻي. صبر ۽ شڪر بابا موڪلائي ويو اٿن. تڏهن مجيري تي ڏمريا پيا. جيڪڏهن اڪيلا نڪرندا نه ته ڏاڍا ڏکيا ٿيندا ادا. پر هن مهل رڻ ۾ ڪيئن نڪرندا؟ جيڪڏهن ويا نه ته اها خيري ڏائڻ رستي ۾ ئي هوتو جو سر کڻندي. ها اما، پهريان سواريون هيون، ماڻهو پڪي تي ايندا ويندا هيا ۽ صحيح سلامت پڪي تي پهچندا هيا. هاڻي جيڪڏهن نڪتا نه ته مان واٽ تي ئي مري ويندا. ڏڪار جي ڪري ڳوٺ خالي ٿي ويو آهي. شهر پهچندي ان ختم ٿي ويندو ۽ واٽ تي تڙپي تڙپي مري ويندا. پر وڃڻ کان بابا ڪونه مڙندا هي. او با، تون هوتوء کي سمجهاء ته کيري جي چوڻ ۾ نه اچي، اهڙي غلطي نه ڪري. ڪاڪا هوتو ڪنهن جي سمجهڻ جو ناهي بابا. ها ادي، جيڪو مجيري جي ڳالهه نه سمجهي سگهيو، ان کي بابا جي ڳالهه سمجهه ۾ ڪٿي ايندي. بس پوء هٿ ڪڍوس ته ڏسي اچي ڏڪار جي راڪاس کي. اما، انهن جا اسان کي لاش به هٿ ڪونه ايندا. واٽ تي اهي تڙپي تڙپي مري ويندا. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.